السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ چینل تے آئے وے نویں بھرا تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنائے، ساݙی ویڈیو کوں لائک کرائے۔ اے آلا ہے پیا خان صاحب چونگی۔ آئے ودے ہیں اڄ بکھر شہر تے۔ او آلا سامݨے آلا جوان میݙے نال ہے پیا۔ ایں ٹائم اساں خان سر چونگی توں اڳاں نکلدے پئے ہیں۔ پچھاں خان سر چونگی آئی، او جیڑھی گھوڑے آلی جاہ آئی تے ہݨ اڳاں ویندے پئے ہیں۔ اے سامݨے آلی ہے پئی فاسٹ بیکری۔ فاسٹ بیکری ٻہوں ڈھڳ فاسٹ ہے، ٻہوں زیادہ۔ جیوے سرائیکی، سرائیکی، جیوے سرائیکی، جیوے۔ میݙا ڈھول سرائیکی، جیوے۔ جیوے سرائیکی، سرائیکی، جیوے سرائیکی، جیوے۔ میݙا کھڑے دکان ہے، کیا آہدے پئے، تلے آئی دکان، راتی ݙکھیندا، پینٹ شرٹ گھنݨی ہے، پینٹ شرٹ گھن گھدی ہے سامݨے۔ تے ہݨ آئے کھڑے اردو بازار وچ، وت اڳاں ویندے پئے، پتہ نہیں اڳاں کتھاں ویندے پئے۔ کتھاں ہی ویندے پئے، تساں نال ہوسو اللہ دے حکم نال۔ اس جگہ تے ٻیٹھن سارے دے سارے ایگریکلچر دے متعلق اتنے ٻیٹھن۔ سئیں گھنساں کوئی موٹر سائیکل، اللہ خیر کرے، کوئی پیسے شیسے آ ونڄن تاں۔ فی الحال تاں اتنے کونی، باقی ٹھیک ہے، ساݙے چڑھݨ دا چنڳا ودے۔ اتنی تہاݙے بھرا کوں شوق ہی کونی موٹر سائیکلاں دی۔ ایݙے ݙے پئے وے ساریاں اے آلیاں دکاناں، او موٹر سائیکلاں دیاں ہن پئی۔ اے سامݨے ہنڈے آلاں the agency ہے پئی، اے آلی، اے سامݨے آلی جتھوں ویندے پئے ہیں۔ اتھوں ہنڈے دے نویں موٹر سائیکل ملدے نے گھنݨے، اتھاں چشتی تے اے پئی دکان۔ اے مرچاں ہن، 120 روپے کیویں؟ اے گݙی۔ تے اے کیشے دیاں ہن؟ مہانگی نہیں ݙیندا، مہانگی نہیں ݙیندا۔ سبزی وغیرہ گھن گھدی ہے، اپݨی شاپنگ کر گھدی ہے۔ اڳوں او موٹر سائیکل لوڈ ہے شاپراں نال بالکل۔ ہݨ ویندے پئے خان سر چنگی تے، خان سر چنگی ونڄ کے تے وت اساں او سدھا خان سر، اپݨے خان سر، خان سر تے میݙا گھر ہے، اتھاں ونڄݨے، وت اپݨے گھر لڳا ونڄݨے سدھا۔ تے اس ٹائم جھنگ موڑ توں اساں ویندے پئے ہیں خان سر چنگی والے روڈ تے، اے والا روڈ۔ بھائی، حال ہے ہمارا پیار۔ جوان نہ پورے بکھر توں جلیبیاں تے پکوڑے ڳولے۔ یار، ساکوں چنڳے ہی اے لڳدے نے تاں۔ سب کی مشہور جلیبی ہے۔ ہاں۔ بے شک۔ ایویں۔ ہیں بھائی، جلیبیاں شلیبیاں کھادیاں سے۔ اے نہیں جو ٻئیاں چیزاں کھاوݨ دیاں ڈھیکن تے سانوں چنڳیاں ٻہوں جلیبیاں لڳدیاں۔ پینڈو آئے پئے پر ٻہوں ڈھیک چنڳیاں ہوندیاں۔ تے ہݨ چلدے پئے اساں گھر۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ ملاقات کریسوں۔ اپݨا خیال رکھائے، خوش رہوائے۔ اللہ حافظ، بائے بائے۔ اے اڄ دی شاپنگ اتنی آئی، پتہ کتنی آئی؟ او ݙو شاپر ہن، اے شاپر ݙیہدے پئے، ٹھوکے ودن۔ تے ہݨ چلدے پئے ہیں گھر۔